أعوذ بالله من الشيطان الرجيم سامعین آج ہم پڑھیں گے سورۃ البقرہ کی آیات نمبر 21 سے لے کر آیات نمبر 23 تک۔ بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اعبدوا ربکم الذی پڑھیں گے ربکم الذی خلقکم قاف کو پڑھیں گے خلقکم والذین من قبلکم قاف کو پڑھیں گے با میں قلقلہ کریں گے من قبلکم لعلکم تتقون يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وقف کریں گے تو ایک زبر اور ایک الف کر کے پڑھیں گے بناء الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم را کو باریک پڑھیں گے اور قاف کو پڑھیں گے رزقا لكم وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بصورة مثله وإن كنتم في ريب مما
ما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. صدق الله العظيم.